رجسٹر کنگ ءَ کہ تعلیم اور صحت تو باز ٹائم ءَ چی استے ما ٹائم دیگ ءَ، باقی استے دگہ زالبولانی حقوق ءِ حوالے ءَ چی، اے حوالے ءَ چی ہم فوکس بہ بیت تو یک دگہ ما آرگنائزیشنے بنائینگ ءِ سوچتا ہم۔ باقی حوالے ءَ چی جو کار ءَ کہ ما دیما برگ ءِ مشکلات بیانتے، وہدے کہ مردم ءِ توکا جذبہ بہ بی، ہمت بہ بیتے، ما نزانی کہ استے، آ گڑا اے مشکلات ءَ بچاریتے اور دیما وتر پشتا بداریتے۔ مشکلات ما چارے کہ ہر فیلڈ ءِ تہا بیانتے، ہر کار ءِ تہا بیانتے۔ بلے مشکلات چونکہ پرواہ اگر کسے نہ کنتے تو آ یک وہدے کئیتے کہ آ استے کامیاب بیتے۔ انو تو وت مارا ادا لوٹائینتا تو لازم یک اے قابل سمجھتا۔ ہر فیلڈ ءِ تہا مردم اگر بچارتا تو مشکلات یہ دیما کئیتے۔ انو بلوچ اسپیشلی اگہ ما گپا بکنیں، بلوچستان ءِ انچیں ہند و دمگا کہ اگدہ ما شتگی وزٹ کتا، تو بازی کارانی کنگی ضرورت بیتا، اسپیشلی اگر ایجوکیشن و صحت کہ اے فیلڈا ہم بچاری، مردماں نزانتا کہ استے کہ آئی چک وہدے کہ زچہ بچہ کیس بیانتی، تو بازی انچیں ما چارتا کہ بازی انچیں جو مات بوتگاں، زالبول بوتگاں، اینو ٹیکہ جو چکانی بیانتی، آ ہم نہ جنائینتا۔ آیاں اے سرپدی ہم نہ بوتا کہ اے ٹیکہ استے کجا جنگ بیاں اور اے چے واسطہ ضروری بیانتی۔ تو ما شان شتگی ہما انچیں کجگی دمگ بوتگاں کہ آیاں اے سر و سوج کتا کہ وہدے کہ چک بیانتی تو اشانی ٹیکہ ہم المی جنگ بہ بیتی، پرچا کہ احتیاط ضروری ہے۔ اور خدا نخواستہ انچیں بیماری کہ سر جننتی تو اے پیمیں ٹیکہ جو جتگی چکاں آ گڑا اے بیماری ءَ گور نہ جننتی۔ اور بازی انچیں ما جاگہ شتگے کہ اودا استے اسکول ءَ چہ چک ڈن ءَ۔ پرچا کہ وانگ ءِ باز آیاں حب بیتی، لیکن اسکول چونکہ علاقے ءَ چہ باز دور بیانتی، تو ہمے وجہ، ہمے خاطرے ما چارتا کہ استے اگا یک وین ءِ بندوبست بہ بی وہدے کہ تو اے رونتی اسکول ءَ ہم رونتی اور انچیں دگہ بازی علاقہ ءِ تہا تو یک وین ءِ ہم استے بندوبست ادا کنائینگے اور وتی علاقہ ءِ استے مردمانی گونا میٹنگ کنائینگے، پرچا کہ انچیں کجگی جو دمگ ءَ اسپیشلی ہما جو کسانی کسانی استے جو مشکلات جو مردماں فیس کنگے، آ ہم مئے تھرو یا مئے آرگنائزیشن ءِ تھرو حل کنگ بہ بنتی تو یک باز ما چاری کہ یک اسٹرگلے کہ وہدے کہ شروعات چہ تو کنگ ءَ یک کسانی کاریا چہ کہ آ کامیاب بیتی تو باز خوشی مارا بیتی چیزا چہ۔ تو لازمی جی شرپدار اشکنوکاں، تکلیف و مسئلہ ہستاں۔ تو اے یک قسم مطلب دلی مردما اطمینان وشی ہم بی کہ یک مردمے کارے دیما برو یا کارے آئی اڑ و جنجالے گیش و گیوار بی۔ تو اے بابت الما انسانیت ءِ خدمت ہستیں۔ بھئی مئے چاگرد توکا سک ضرورت ہیں۔ پرچہ کہ نیزگاری غریبی زیادہ بوتا، مھلوک ءِ اڑ و جنجال زیادہ بوتگاں، ملک ءِ تہا مردم ءِ لاپ ءِ درگیجگ یک مصیبتے جوڑ بوتا، چکانی وانگ دگہ بلائیں مصیبتے بوتا۔ تو بایدیں سماجی کارانی توکا ہوار بنگوں۔ پرچہ کہ چاگرد ءِ تکلیف یلہ دیگی نہ، مھلوک یلہ دیگی نہ، تو آہانی مسئلہ تو گیش گیوار کنے۔ مرچی ایجوکیشن دیما اتکا، سوشل میڈیا، انٹرنیٹ ءَ مھلوک ءِ واسطہ آسانی کتا، روگ و آہگ، دگ و سڑک و گاڑی و سہولت و آسراتی ہم جوڑ بوتا۔ تو اے زمانگ ءَ کار کنگ ءِ مطلب اش کہ آسانی ہم بوتا، بلے شرط اش کہ مردم ہما جذبہ و کمر کن۔ وتی واسطہ زندگی ہر کس گوازینت کن، بلے دگر واسطہ زندگی گوازینگ یا دگر خاطر زندگی گوازینگ گران ایں۔ بلے آئی افضل، آئی فضیلت، آئی شری سک باز آں۔ دربی تو چے سرپد بے کہ اے کارانی توکا ترا چے وڑیں مشکلات بوتا، اڑ و جنجال زیادہ چون بوتا، او ترا انچیں طبقہ ترا داد ہم داتا کہ بھی تو کار کتا، دادی حکم وتی جاگہ میں معاشرے توکا ہستیں، خلاف بوکیں مردم ہم باز ہستیں۔ بہرحال تو وتی تجربہ بوش، او کار کنگے گنجائش چنچو زیادہ ہے کہ کنگ بلوٹی چنچو آئیا سپورٹ رسی۔ انچو کہ تو گوشگ ئے کہ منا ہڑ و جنجال چکا پیش اتکا یا من دادرسی چکا بیتا، اے حوالے ما گپ جناں، انچو کہ جان سلامتی ءِ بارے ءَ ما بگوشاں کہ زالبولانی ویکسینیشن ءِ حوالے ءَ کہ زالبولانی ویکسینیشن ءَ، زالبول لاپری بی، آئی ءِ جو ٹیٹنس ءِ ویکسینیشن بیاں، انچو گوشاں کہ انچے دہی علاقہ ما بگوشاں، ہند و دمگ کہ آ گوشاں ضروری نہ ایں ایشانی جنگ۔ تو ایشاں ما نہ جنائینے، مئے انچو بھی صحت مند ما ہستے اور یہ قدرتی حملے، ایشی ءَ کوئی ضروری نہیں ویکسینیشن بکنے۔ بلے مگر ایشی کہ ما وتی آرگنائزیشن تھرو وتی مدد وتی تحت، اے نہیں کہ ما کسی ءَ گوشتا بیائے مارا سپورٹ بکنے، ہاں، سپورٹ میں بیتگا، افرادی قوت میں سپورٹ بیتگا۔ تو ایشانی یک ٹیمی ما زرتا، لوگ لوگ ءَ، انچیں جاگہ ہمک تک کہ مئے گونا روگ بیتا۔ ما گوشتا اے جو ویکسینیشن اہمیت ہے، اے شمے جان سلامتی واسطہ ہم ضروری ہے اور شمے آؤکیں چکے واسطہ بھی ضروری ہے۔ جی۔ تو اے چیز بیتا، اور ماشاءاللہ، بلوچستان ءِ توکا ما بوشاں ہمواتے زچہ۔ پیسرا زیادہ بیتا، ما نہ گوشاں مئے کردار ءَ چہ کم چی توکا بوتا۔ کمی بیتا، مگر اشی کہ ما اے کار اسٹارٹنگ زرتا، نہ صرف وتی بلکہ ایشی ءَ ما ہائی لائٹ بھی کتا اے مسئلہ ءَ را۔ جی۔ گورنمنٹ ءِ سطح ءَ ہائی لائٹ کتا، این جی اوز آنی سطح ءَ ہائی لائٹ کتا کہ اے جان سلامتی ءِ مسئلہ ءِ توکا ہمواتے زچہ ءِ توکا کمی چون پیدا بیت کا۔ جی۔ تو ہمواتے زچہ ءِ توکا کمی ہما صورت ءَ پیدا بی، یک ماتے ءَ را وتی جان سلامتی ءِ بارے ءَ معلومات بہ بی۔ جی۔ جان سلامتی ءِ واسطہ معلومات بی تو ہا وتی صحت ءِ خیال ءَ کن۔ جی۔ جب آ وتی صحت ءِ خیال کن، تو لازمی گپے کہ آئی ءِ چکانی بھی صحت ءِ خیال بی، چیا کہ یک تندرستیں ماتا چہ ہی یک تندرستیں چکے پیدا بی۔ جی۔ تو ایشی ءَ چہ ہمیشی کہ تو گوشے کہ اڑ و جنجال، اڑ و جنجال ہمے بیتگاں کہ مردماں گوشتا نا ضروری نہ آ، اے ویکسینیشن کوئی ضروری نہیں، مئے بلکاں، مئے بن بلکاں ایشاں ویکسینیشن نہ کتا، تو جی۔ مئے چک تندرست بیتگاں، ادا مارا باز اڑ و جنجال پیش اتکا کہ ایشانی ذہن ءَ ما چون بہ بنائینیں۔ بلے ہاں، اے ما چارتا کہ یک چکے بنسبت پیسرے کہ آئی ءِ جو اسے پیدائش ءَ، نرسری ءِ ضرورت بی، چیا اے جان سلامتی بارے معلومات نہ بیگ ءِ وجہ بی۔ جی۔ بلے ہنی ما چارے، اے جان سلامتی ءِ معلومات ہستے، یک چکے نگہداشت ءِ بارے ءَ، چک پیدا بی، آئی نگہداشت چون کنگ بی، یک لاپوری زالبولے وتی صحت ءِ خیال ءَ چہ پیم بکا، وتی خوراک ءِ خیال ءَ چون بکا، وتی آرام ءِ خیال ءَ چون بکا۔ اے کار ما کتا تو مئے کارانی توکا آسانی انچو پیدا بیتا کہ ڈیلیوری جو کیس بیتگاں، آیانی توکا مسئلہ مسائل پرابلم جو استاں بیتگاں، چک، ماتانی واسطہ بھی شر بیتگاں، پدا مارا کمیونٹی لیول ءَ بھی دادرسی ملتا، ہمے واسطہ ملتا دادرسی مارا جی۔ کہ زالبولانی جو بیماری بینتے، آیان توکا ماشاءاللہ کمی اتکا، کمی ہمے واسطہ اتکا، ما نہ گوشے مئے وجہ چہ کمی اتکا، مئے وجہ چہ کمی نہ اتکا، مئے جو کار بیتگاں کہ معلومات دیگ، معلومات دیگ ءَ چہ آیاں شعور ملتا کہ صحت و سلامتی چے چیزے، آیانی سرا عمل کنگا چہ تو کمو مئے مارا را دادرسی اے چیزے واسطہ ملتا۔ جی، باز جوان۔ دادرسی لازم جوانیں چیزے، پرچہ کہ اے ہم مردم ءِ جذبہ زیادہ کاں، دومی ءِ اپریسیشن کہ اخلاقی سپورٹ بوت کاں، مالی سپورٹ بوت کاں، انچو کہ پہ زبانی سپورٹ بوت کاں، تو اے بایدیں بہ بی۔ ہما چاگرد توکا کہ کار کنگ لوٹی، کار کنگا آئی ءِ جنجالاں کم کنگ ءِ واسطہ یا آئی ءِ دلبڈی دیگ ءِ واسطہ اے بائی چاگرد ءِ ضرورت ہے، پرچہ کہ اے پہ مہلوک ءَ کار کنگ ءَ، پہ الس ءَ، پہ عوام ءَ، تو آئی ءِ واسطہ مردمانی ذمہ داری است کہ آئی ءِ دلبڈی ءَ لازم بکن۔ اقبال صاحب، انچو کہ مئے مجلس ءِ مقصد ہمیش انت کہ اویئرنس، سرپدی، او تو ہم چہ میڈیا تعلق ءَ، پرنٹ میڈیا تی تعلق بوتا، تو اے وڑیں پروگرام کنگ ءِ مقصد ہمیش انت کہ باز مردم چیزاں رد سرپد بی، تو یک پولیو والا گپ جناں یا ویکسینیشن بی، آئی دگہ معنی دیاں، دگہ مقصد دیاں کہ بی ایشی پشتا دگہ آئی صحت ءِ واسطہ نقصان ہے، پتہ نہیں چک بندی ہیں، دگہ بازیں گپ ہستاں۔ ہرچ کارے بکنے تو آئی پشتا مئے سوسائٹی توکا یہ نیگیٹو اسپیکٹ زیادہ چاراں، پازیٹیو کم چاراں۔ او تو بعد اے چیزا ختم کنگ واسطہ چے کار کی ضرورت ہے؟ سر، بچار، ہر چیزا مشکلات تو ہستاں۔ ہاں۔ اے چیزا تو بھی زانے، من بھی زانا۔ نو مطلب ایشی کہ ما تی گپا کو دیما براں کہ بی بی در بی کار ہیں، باز مرد سوچی، شفر دنیا پنڈ رسگا ہیں، چے کار کن، اے معاملات سک گندگ بی معاشرہ توکا۔ و آئیے دگہ معنی دیاں، دگہ مقصد دیاں، آئیے حوصلہ دلبڈی دلپروش کناں۔ مین چیز ما جو ساریا بھی ایشی چوشیں گوشتا تذکرہ کتا کہ جذبہ۔ انسان توکا جذبہ بی، کوئی چیز آئی واسطہ مشکلات نہیں، جی۔ نہیں آئی واسطہ۔ اور ما انچی کر مشکل اتکا مئے واسطہ باز مسئلہ آنی سرا ہمیں کتا ایکٹیویٹیز ما کتگا تعلیم واسطہ، صحت واسطہ، چی مین فوکس مئے تعلیم توکا بیتا، مین فوکس۔ اور ما مختلف ڈان توکا بھی آرٹیکل لکھتا وتی ناماتے۔ اور اللہ مہربانی ءَ باز مارا مردم اتکا سپورٹ کتا، جو مئے مدرسہ ءَ را لاتینا پنکھا داتا، لاتینا چیئر داتا، تو آئی اور باز فری مارا کتاب داتا، کاپی پنسل داتا۔ تو اے چیز علاقہ مردمانی مزے فیملی ءَ دیتا۔ تو آ اتکے وتی چکانا مئے کرا ایڈمیشن کتگے۔ ہاں۔ مئے ایڈمیشن ءِ کوئی فیس وغیرہ من نہ کتا۔ جی۔ والنٹیئر طور پر سجے چیز ما کتگا۔ جی۔ تو مشکلات ہستاں، لیکن انسان ءَ مایوس بیگ نہ لوٹی۔ ہاں۔ اور اگر ہرچی ہمے نمونہ ہمت بکا تو موشہ معاشرہ انشاءاللہ جنت بنی انشاءاللہ۔ باز جوان۔ ہمیں سوال بنش ما تی ناکوا کو تراہوں کرنے کہ میں چاگرد توکا واقعی ہر معاملہ بھی چاگرد توکا کسے انگلش لینگویج سینٹر جوڑ بکاں، من نہ گوشاں دراہیں مھلوک کناں، بلے یک بلاہیں اسپیکٹے کاں، یا ضد و کنت میں بلوچیں توکا زیادہ ایں، اے ہوں وجہ بوت کاں، یا وشیں کہ آئی دگہ معنی دات کاں۔ نو لازم اشی واسطہ دلپروش بوگی نہیں، وتی جذبہ، وتی کارے کہ تو ارادے کتا ترا کنے کی، بلے اے چیز باز مردماں دلپروش کناں، لہتے مردماں انچو طاقت نہیں۔ تو اے چاگرد اشاں پراموش چون کنے، انچو کہ تو کار کتا، بازیں گپے بوتا، بازیں چیزے بوتا، بلے تو وتی کار دیما برتا، نیوز کاسٹنگ ءِ حوالہ بھی، رپورٹنگ ءِ حوالہ بھی، وتی مات ءِ مطلب بلاہیں سفرے کتا، سماجی کارانی حوالہ۔ تو ایشان چون دور کرے، ہما نیگیٹیوٹی، ہما منفی چیزاں یا منفی رویاں کہ کارانی واسطہ رکاوٹ جوڑ بو؟ ساری ءَ من اے سرپد بیاں کہ ہما چیز کہ ترا را مشکل لگگ ءَ، آئی ءَ تو پرواہ مکن، نہ یوکا وتی واسطہ، چیا کہ وہدے کہ تو وتارا چارے تو پرواہ کنے، لیکن تو چارے کہ منی پشت ءَ دگہ ہم مردم استاں، تو آئی ءِ جو دیمے رکاوٹ ہے، آئی دیمے جو کنٹگ ہے، آئی ءَ تو دور کنگے کوشش کنے۔ تو اے چیزے واسطہ نا ترا ہما جو مشکل بیتے، ہما جو مشکلات تو فیس کنگے، من سرپد بیاں کہ آئی ءَ تو پرواہ مکا اور دیما برو، پرچا کہ تو اسٹرگل صرف وتی واسطہ بیگ نہ لوٹیتی۔ اسٹرگل ہما وتی واسطہ اگر تو کنگئے ہم، تو پشتا ترا چارگ لوٹیتی کہ منی گونے دگہ 10 جنک دگہ ہم کہتی اور منا چاریتی، منی نقش قدم روتی۔ تو اے چیزے پرواہ کنگ نہ لوٹیتی۔ ساری اگر ما بچاریں تو ما تقریباً انی منا 13 سال بیاگئے، ما وہدی کہ صحافت ءَ چہ وتی قدم ایر کتا بیتا۔ تو ما چاری مشکلات و ہتکگاں۔ صحافت ءِ گونا ساتھ ساتھ پدا ما چاری کہ میں یک فیملی ءِ توکا یا کہول ءِ توکا ما چارتا یک چاگردی کارانی جذبہ موجود ای۔ ما اگر وتی ماما ءِ گپا بکناں، ماما ءِ فوکس یوکا ایجوکیشن بوتا۔ ساری ءَ چہ استی ایشانے ایجوکیشن فوکس کتا، ایشانے ایجوکیشن ءِ شعور ءِ واسطہ استی میتگ شتگاں، ہند و دمگ شتگاں، باقاعدہ یک ڈرامہ صورت ءَ ایشانے یک ڈرامہ تشکیل داتا کہ مردم بچارنتی اور ای سوچ بکنتی کہ ایشانے معاشرے تہا، معاشرے زندگ بیاگے واسطہ ایجوکیشن چنچو ضروری ہے۔ وہدے کہ ماتے گپا کنا تو ایشانے یک فیلڈ ایجوکیشن بیتا اور ایشانے جان سلامتی، جان سلامتی استی فیلڈ زرتا اور دیما برتا۔ نو ما چارگے سجی چیزانا کہ یک میں کہولے توکا یک چاگردی کارانی جذبہ موجود ہے۔ اور وہدے کہ اے ہما فیلڈ فوکس کن گیا اور ما چارے کہ ہما فیلڈ مارا ضرورت ہے، آ حساب مارا دیما روگی۔ منی علاوہ دگہ، منی دگہ کزنز ہستاں۔ آ استے اے کارانی توکا بہر زورگیاں، پرچا کہ ما اگر مکوتے ساری، اگر ما اے قدم مزرتے یا ساری کہ میں فیملی دگہ مسترے مردماں اے قدم مزرتے تو ما ہم شاید زرت نہ کتگا تا۔ وہدے کہ اینا قدم زو مشکلات گیشتر اشانا فیس کو۔ نی میں اے واسطے یک اسٹیج تو آسانی جوڑ بو نو۔ جی آؤ، مارا جسٹ پرفارم کنگے اور مارا دگہ مردم دیما ہارگی۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، لازم شروعات ہر کارے کہ کنے مشکل بی، پدا مشکل دور باں، نوکیں مردمانی واسطہ راہ و در زیادہ پچ باں، یا آنی واسطہ آسودگی و آسانی و ارزانی بوت کن۔ تو لازم ہمینچو اوڑا چاگرد دیما روان بی، سماجی حوالہ دیما روان ایں۔ بی بی دربی، میں پروڈیوسر ڈائریکٹر سید ذیشان احمد ءِ سوال ایں، خاص کر سماجی کارانی توکا فیمیل ترقی لازمی۔ او تو وتی جنک ماشاءاللہ میڈیا توکا آورتا، نیوز کاسٹر، رپورٹنگ والا، وتی گوں ہمراہ ہوں کتا۔ تو یک مثال ہے کہ پریکٹیکلی جنکانی حقوق واسطہ یا جنکان دیمروی واسطہ تو کار کنگا ہے، تو وت پیش داشتا۔ اے ضروری کارانی پشتا جنین اثر سماج توکا زیادہ ہیں، مطلب جنین معاشرہ توکا، وتی فیملی توکا زیادہ اثر انداز ہیں۔ تو آئی ترقی ہم لازمی ہے۔ تو آئی سرا شما چے وڑیں کار کنگا ہے اور چے وڑیں کار کنگا گنجائش است اور چے وڑیں مشکلات است؟ جی۔ ایشی واسطہ ما ہمے گپ جناں کہ انچو کہ ما چارے جنی آدمانی یک روچے کئیتے، ویمن ڈے، 8 مارچ، 8 مارچ ءَ منائینگ بی۔ ایشی واسطہ ما آرٹیکل بھی لکھتا۔ ہر جاگہ ءَ کمیونٹی لیول ءَ میٹنگ ایر کتا کہ جنی آدم ءِ جو رائٹس آں، آئی جو ذمہ داری آں، آ چہ پیم پورا بکنتے۔ اڑ و جنجال ایشی توکا بھی مارا پیش اتکا کہ جنی آدمانا مردانی برابر آرگایاں۔ بازیں مارا فون کالز بھی اتکا، بازیں مارا تھریٹس بھی بیتگاں۔ بلے بقول بینشے کہ ما ایشانی پرواہ نہ داشتا۔ پرواہ ہمے واسطہ نہ داشتا کہ آنی تھریٹ صرف منا ملگایا۔ مگر ہاؤکیں روچا منی بلائی راج قومی را ہمے ترقی، ہمے شعور رسی، اے ترقی ءِ راہ ءَ رونتے، اے تھریٹس منارا ہچ بھی ناکام نہ کناں۔ تو ہمے حوالے ءَ ما آرٹیکل بھی لکھتا اور ہمے مسائلانی سرا ما وتی کمنٹس بھی داتگاں، میڈیا ءِ حوالے بھی داتگاں، پرنٹ میڈیا ءِ حوالے بھی داتگاں، الیکٹرانک میڈیا ءِ حوالے بھی داتگاں، بلکہ یک پروگرام ما جوڑ کتا کمیونٹی لیول ءَ۔ زالبولانی صحت ءِ حوالے ءَ ما پتلی تماشا ءِ این جی اوز آنی تھرو، این جی اوز یہ منی گونا اور بیت تو آیا نا منگو دیہاتانی توکا، گاؤںانی توکا، انچو نہ سمجھی زیادہ سماج توکا گوشگ، ہبر کنگ یا لکھگ، بلکہ ایکا نہ سمجھی۔ تو آیاں نا تصویر ذریعہ، ڈرامہ ذریعہ، تو پتلی تماشا یک رولے کا کو، تو ماشاءاللہ آئی توکا انچو شانی سمجھ اتک، انچو شانی انٹرسٹ زیادہ بیت۔ پدا وت منارا گوشتگے، پدا ہمیں ڈرامہ کدی شما کنتا۔ ایشانی توکا مارا باز، مارا فائدہ ملتا۔ ہمیں واسطہ کہ ما زانیں مئے ذمہ داری چیاں، مئے لوگ چلائینگے چون ذمہ داریاں، ما وتی ہند و دمگا، وتی چاگرد تہا چون وتی راج قوم را خوش کنے یا چون وتی لوگ مردمانی سپورٹ بنے، تعلیم بہ بی یا صحت بہ بی۔ انچو من گوشاں کہ کوئی کار، کوئی بھی کاری مشکل نہیں۔ مشکل نہیں۔ مشکل ہمیں واسطہ نہیں، تی دل توکا جذبہ بہ بی۔ ہاں۔ جذبہ ہما جو سچائی جذبہ ہی۔ ہاں۔ انچو کہ مئے اسلام بھی گوشی خیر الناس من ینفع الناس۔ ہما تو وتی واسطہ شری سوچ، ہما وتی دومی چاگرد دگہ مردمانی واسطہ بھی بسوچ۔ من تو گوشاں کہ چاگرد تہا انچے کار کنوک بباں، صرف پیسہ سب کچھ نہیں۔ ہاں۔ اصل چیز انسان سکون ہے، اصل چیز انسان ہے۔ جی۔ تو ہمیں واسطہ من گوشاں کہ اے کارانی کنگا مارا دلی سکون ہم ملی۔ باز جوان۔ جی شرف دارا، دلی سکون لازم رسی، انسانیت خدمتا دل سکون رسی۔ تو ہمیں ہاترا کار کنگ ضرورت ہیں۔ باز گپ لوٹیں، بلے مئے پروڈیوسر مارا اجازت نہ داں کہ وقت کم ہے۔ اقبال صاحب، تی لک منت، بنش، ما مہربانی۔ اے سلسلہ پی ٹی وی ءِ باز منت وار آں، جی۔ چیا کہ پی ٹی وی ءَ بھی مارا باز سپورٹ کتا، ما جو مختلف جگہ ڈرامہ کتا، آیاں وتی کیمرہ مین مارا داتگا اور وتی عملہ داتا جو کہ آیاں پدا ٹیلی کاسٹ کتگا۔ باز باز مہربانی۔ بنش تی لک منت، بی بی دروی تی باز باز مہربانی۔ جی شرف دارم، شان مہماناں گوں ما جست پرس کو، سماجی کار و چاگردی کارانی حوالہ، تو لازم جذبہ بی، بازیں کارے آسان بی، بلے شرط اش انت کہ مردم اے حوالہ وترا اعتماد بکن، گوں ایمانداری بی، اونیسٹی بی، تو بازیں مسئلہ و اڑ جنجال گیش گیوار بوت کناں۔ شرف داراں گوں ہمے دانکاں مروچی کی مراگش ءِ۔